گاڏي جا ڪاغذ ڏيکار. صاحب هن گاڏي جا ڪاغذ ڪٿان آهن؟ مون کي معاف ڪر. ڦٽي ٿا لڳون يا پوليس آهيون، معاف ڪر. نه نه صاحب، اوهان وڏا ماڻهو آهيو، اوهان کي به ڪجهه ڪيئن چونداسين. هيڏي وڏا ماڻهو بنجي پاڻ به ٿڌي جيترا آهيون ڇا؟ نه نه، پاڻ پوليس وارا آهيون، انهي جي ڪري پاڻ کي چوي پيو ته وڏا ماڻهو آهيون. اڇا ڊڄي ٿو، ٺيڪ آهي ڪريس چالان. چالان. هو ڪاغذ نه آهن ته گاڏي وارن ڏيکار. صاحب مون وٽ ته ڪا شيء ڪونه، مون کان اوهان ڪجهه پئسا ڏيو ۽ هي گاڏي ڪاهي وڃو. صاحب 50.5 رپيا. اڙي هيڏي کيسي ۾ نوٽ ڪونهي، گاڏي جا گهڻا پئسا آهن، پگهار ملي اٿئي؟ اوڌر ڏيندو پڇين ته. نه نه صاحب، پوليس وارا پئسا ڏين ئي ڪونه غريبن کي. هي ته صفا صفا لڳي کان آيو آهي ٺڪري جو، ڇا ڪريون هاڻي؟ ڇڏيونس؟ ٺيڪ آهي ڇڏيونس، هاڻي تون به ڪجهه غيرت ڪر، ڪجهه ڏي. ها ها صاحب، ڏسان ٿو اوهان کي به ڪرائيندس. ڏس ڏس ڪنڊ پاسا ڏس. صاحب ڏسان ٿو، ڪوشش ڪريان ٿو. 20 رپيا ڏيندو ٻاهر ڪوڙ ڳوٺ ۾ ڪندو. صاحب هي وٺو. شاباس. ڏسان ٿو هي جي خرچ نڪري وڃي. ڪپڙا ڪپڙا لا. صاحب هي وٺ. اڙي هي ته چور ٿو لڳي. چور؟ هل وٺي هل ٿاڻي تي. هل حويلي تي آ جانا.